بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا ومرحبا بكم إن شاء الله في هذا الدرس، كذلك في الخاص بدروس الإعلاميات تكنيسيان سبيسياليزي سيستم غاز انفورماتيك. نتمنى الجميع يعني يكون في صحة وعافية. avant de commencer s'il vous plaît les gars, est-ce que la voix est très bien s'il vous plaît? حاولوا تشوفوا واش كيوصلكم مزيان الصوت مزيان. تيوصل الصوت s'il vous plaît؟ حاولوا ديما تبقى تقولوا لي على الصوت s'il vous plaît الا ما كيوصلش، لانه انا ما كنسمعش راسي. يلا s'il vous plaît. OK c'est bien c'est bien. Donc alors comme vous voyez devant vous, donc aujourd'hui, je vais continuer les cours de module administration. Je veux terminer avec cette partie, la partie de théorique, pour donc inchallah, donc consacrer la semaine prochaine inchallah à des travaux pratiques pour le ou là dans le module installation de serveur. Donc walihadaf ana كذلك. Donc je veux voilà entamer le cours aussi de DNS, كل ما يتعلق به يعني بالجوانب ديالو يعني باش نفهموا اكثر، لان كما قلت لكم لا سيمين بروشين ان شاء الله جو في دونك افيكتي دي ترافو براتيك في هذا سو سوا يعني DNS DHCP في سيرفر 2016 لينكس انسي دو سويت. دونك ولهذا كتذكير كذلك لهاد هذيك لي نوسيون اللي كنا شفنا في لاصال. الوغ دائما كما كنقول باللي نورمالمون هاد يعني هاد لي كور بهاد الطريقه نورمالمون راه ما يمكنش توصل يعني لهداك الشيء اللي كنديروا في القسم، ولكن دائما ما لا يدرك كله لا يترك جله. كما قلت لكم انا براسي يعني كنفاش كنعاود يعني التسجيلات كنلقى باللي يعني كاين مسائل اللي ربما يعني ما هضرتش عليها، ومسائل اللي ربما هضرت عليها احيانا كاع كيكون يعني حتى بعض يعني الهفوات صغيره. اذا ولذلك فانا دائما ادعوكم سيلفو بلي باش ما تخلونيش كنهضر بوحدي، التداخل ديالكم والمداخلات ديالكم في اي وقت فكتزيد تعطي واحد الاثراء يعني للدرس. اوكي باش ما كنحسش باللي راني كنهضر بوحديتي. اوكي الكمال لله كما كنقولوا دائما. اذا هنا سيلفو بلي دونك كوم فو فوايي دوفون فو دونك لو تيتر اون فوالا سي لا ريزولوشن دي نو اون جينيرال. دونك بيان ا شاك فوا او اون بارل بيان دونك اون بارل دو لا ريزولوشن دي نو دونك كيجي لدماغنا دائما لو دي ان اس دائما، ولكن il faut savoir que ce n'est pas le DNS qui est le seul élément et voilà le seul qui fait cette résolution ou bien la résolution. Donc la résolution peut s'effectuer par plusieurs autres éléments dont on va donc voilà dont on va voir donc fait la séance هذه. Donc ces éléments, donc nous avons plusieurs, comme j'ai dit, plusieurs éléments qui effectuent la résolution des noms. Alors, avant de parler ou bien de définir le rôle de chaque élément et de savoir et connaître ces éléments, connaître aussi tout ce qui concerne le DNS, donc en premier lieu, donc on va parler ou bien on va donc énoncer la problématique. Donc comme vous voilà vous connaissez, donc sur un réseau par exemple comme internet, donc une machine ou bien voilà ou bien un service en général, voilà une machine, un service, donc un équipement réseau, donc dans un réseau peut être identifié par soit le nom d'hôte. Et lorsqu'on parle de nom d'hôte, ça veut dire que, ou bien c'est-à-dire que c'est un nom donc attribué à cet hôte par l'utilisateur,
السميه ديالها دونك كتعطلها في دون لو سيستيم ديكسبلوطاسيون دونك شاكوت الى ان نو دونك كيتعطل هذاك لو نو في لو سيستيم ديكسبلوطاسيون راكم عارفين دونك فين كنبدلوا لو نو ديال شاك يعني شاك اوتو بيان شاك بيريفيريك دونك كتعطلها واحد السميه كذلك peut s'identifier par une adresse logique et lorsqu'on dit logique ça veut dire imaginaire ce n'est pas quelque chose de touchable physique donc c'est logique yani كتعطى غير في le réseau yani ماشي donc ce n'est pas une adresse yani comme j'ai dit ce n'est pas une adresse reste touchable donc c'est je parle sur le réseau maintenant OK donc تقدروا تقولوا لي ايوا فين هي الادريس ماك donc automatiquement راه donc je parle en général donc sur internet oui l'adresse MAC donc c'est un identifiant d'une machine voilà et cet identifiant اللي هو l'adresse MAC c'est un identifiant hein voilà c'est un identifiant physique يعني كيجي مع la carte réseau كيكون gravé فيها OK كيكون مgravé في ديك la carte réseau ولكن انا كنهضر دابا على un niveau plus haut اللي هو يعني واحد الانترنت اوكي دونك ما كنهضرش على لان لادريس اي بي اوتوماتيكمون راه كتكون يعني على كتكون يعني اون كومبينيزون افيك لادريس ماك فوالا دونك اون جينيرال دونك اون بو ايدنتيفيي اون ماشين دونك دون ان ريزو دونك سوا بار سون نون دوت او بيان بار son adresse IP. Okay. Donc, en général, les utilisateurs ne connaissent que le nom des machines ou des services avec lesquels elles veulent communiquer. Donc, voilà. Alors, là, automatiquement, يعني qui كون بادي على السطح ولا يعني ما يظهر لي يعني لي زيكيبمون في الريزو ما كيبان لهمش ما كيعرفوش هذاك الاشياء اللي هي لادريس ماك وانسي دو سويت دونك كيعرف اوتوماتيكمون كما قلنا دونك هذاك لو نون او بيان هذيك لادريس اي بي كما قلنا اون جينيرال لي زوتيزاتور نو كونيس كو لو نون دي ماشين او دي سيرفيس افيك ليكيل ايل فول كومونيكي اوتوماتيكمون يعني في ان ريزو مثلا بحال انترنت بغينا مثلا نمشيو لواحد سيرفور معين سيرفور جوجل مثلا اوتوماتيكمون حنا ما كنقلبوش على لادريس اي بي ديال جوجل اوكي دونك كنمشيو لهذاك لو نون دو دومين ديال جوجل اللي هو اوتوماتيكمون www.google.fr دونك ما كنمشيوش نقلبوا على لادريس اي بي ديالها اوكي ولهذا هذا هو اللي قلنا هنا دونك حنا ما يعني ما كنقلبوش عاده المستعملين الناس اللي كيستعملوا هذا الله الا كان شي استعمال يعني اخر من غير يعني لا نافيغاسيون لا من غير يعني استعمال هذاك الموقع او لا الا كان عندك اشكال في لو سيرفور دي ان اس ممكن تمشي ديريكتومون يعني بلادريس اي بي الوغ ما علينا دونك هنا اوتوماتيكمون كما قلنا يعني الناس كيشوفوا ولا المستعملين عموما كيشوفوا هما هذاك لو نون ديال لا ماشين ما كيقلبش على لي زادريس اي بي الوغ دابا السؤال المطروح قبل من هذا الشيء دونك هنايا عندنا هذا ليكزومبل هذا ديال واحد سيرفور ويب عنده السميه ديالو هي هذه اوكي دونك بهذا الشكل هذا اوكي بهذا الشكل فوالا اوتوماتيكمون فوالا وحنا كنعرفوا مادام يعني الناس كيمشيو بلي نون دو دومين ولكن في الريزو انترنت ولا في لي ريزو اون جينيرال حيت كنهضروا على لي ريزو كنعرفوا بلي راه اي ايكيبمون سور سو ريزو راه اي ايدنتيفيي بار اون ادريس اي بي الوغ حنا اوتوماتيكمون كنمشي بواحد ان نون دو دومين او بيان واحد ان نون دو ماشين ما كنمشيوش لهذيك لادريس اي بي اوكي اعيد باش الصياغه ديال لا بروبليماتيك باش تفهموها اوتوماتيكمون يعني في ان ريزو كتكون ليدنتيفيكاسيون سوا بان نون دوت او بيان اون ادريس اي بي حيت كنهضر في واحد الريزو اللي هو كبير الوغ عاده الناس دونك كي يمشيو غير لهاد لي نون دو ماشين او بيان لي نون دو دومين اوكي ولكن
حنا كنعرفوا باللي الريزو راه الاصل ديال يعني التعريف ديال اي ماشين في واحد الريزو راه هي لادريس اي بي ديالو، متفقين؟ دونك السؤال المطروح هنا اللي غادي يطرح لنا كومون ريزودغ لي نو دو ماشين اون ادريس اي بي. الوغ كيفاش كتكون هاد العلاقه وكتكون هاد الرابطه اللي كتربط فعلا بين لادريس اي بي مع لا ماشين، اوكي؟ وشكون اللي كيديرها وكيفاش كدير هاد الرابطه ولا هاد العلاقه، متفقين؟ اذا هذا هو البروبليماتيك اللي بغينا نناقشوا اليوم ويعني وبغينا نهضروا عليها. دونك يعني كيفاش كدير هاد العلاقه هاد الربط بين هاد لو نون دو دوت بيان لو نون دو دومين مع هاد لادريس اي بي، اوكي؟ اذا هذا هو يعني الفقره اللي بغينا نقولوا. دونك هنا اوتوماتيكمون اون دو سافوار كو لا ريزولوسيون كوم جي دي او ديبي دونك كو لا ريزولوسيون دي نون دونك سيفيكتو بار بلوزيور فاصون بلوزيور ميثود. دونك لا بروميير دونك ميثود او بيان les premiers éléments qui peuvent effectuer cette résolution هما لي فيشي. كاينين دي فيشي كيما اعتقد واش سبقنا هضرنا عليها ولا لا. دونك دي فيشي اللي كيديروا هاد لا ريزولوسيون، اوكي؟ ان فيشي اش كيكون في فيشي؟ فيشي كتكون فيه يعني كتابه، اوكي؟ كتابه. دونك مثلا كاين الهوست وكاين الاليم هوست، وانا غادي نوقف عليهم واحد شويه مع العلم انه الكور اليوم في الدي ان اس غادي نحاول نديرو ولا في لا ريزولوسيون اون جينيرال دو نو غادي نحاول ندير واحد الكور سطحي باش نعاود نذكركم بجميع المفاهيم المتعلقه بهذا الدي ان اس باش نستعد ان شاء الله الاسبوع المقبل باش نديرو هذوك لي تي بي ديالنا، اوكي؟ وحاولوا عفاكم لانه انا كنهضر ربما ما انتبهش لشي حاجه ولا الا كانت شي مساله هكا ولا هكا دائما كونوا يعني تدخلوا معايا فيها، راه لكم الحق في ذلك في اي لحظه من فضلكم. اذا قلنا لي فيشي من بين لي فيشي اللي كيديروا كذلك هاد لا ريزولوسيون دو نو كاين عندنا لي فيشي يعني كاين عندنا دو فيشي اللي هما هوست مع الاليم هوست. الهوست تقدر تلقاه في جميع لي بلاتفورم تقريبا دونك الويندوز ولا لينكس انتي دو سويت. دونك وغادي نشوفوا البلاصه بالضبط فاش كيكون في كل بلاتفورم. والهوست هو حيت غادي ندخلوا لعندو غادي نلقاوه باللي كيدير لا ريزولوسيون او بيان لا كومبينيزون اونتر لادريس اي بي مع لي نون دو دومين، فيما الاليم هوست هو كيدير اون كومبينيزون اوسي اونتر لادريس اي بي ولكن مع لي نون نيت بيوس. يعني بحال اللي بغينا نقولوا الهوست غادي يبقى يدير لنا تقريبا داكشي اللي غادي نشوفوه مع الدي ان اس، والاليم هوست غادي يبقى يدير داكشي تقريبا اللي غادي نشوفوه مع السيرفور وينز، اوكي؟ والسيرفور وينز حتى هو ان شاء الله غادي نشوفوه مباشره بعد هذا الدي ان اس، ولكن الاسبوع المقبل كما قلت لكم غنخصصوا لي زابليكاسيون. الوغ اذا هادو بالنسبه لي فيشي. دونك عندنا مثلا هادو دو فيشي الهوست مع الاليم هوست، وعندنا كذلك دي سيرفيس بحال لو دي ان اس اللي هو فوالا دومين نيم سيستم فوالا وكاين الويندوز فوالا انترنت نيم سيرفيس. دونك هنا اوتوماتيكمون الدي ان اس هو اكبر من الويندوز وكيدير هاد لا ريزولوسيون دو نو بشكل اللي هو اوسع، ويعني كي يكون يعني في جميع لي بلاتفورم، فيما الويندوز اوتوماتيكمون ان شاء الله غادي نوقفوا على هذه النقطه باللي هو هذاك هو باش داير لو دبليو في صافي دير ويندوز ديك دبليو سي ويندوز انترنت نيم سيرفيس صافي دير كو راه كيخدم غير في لا بلاتفورم ويندوز، ما يمكنش نلقاوه يعني يخدم في لا بلاتفورم لينكس ولا يعني اوتر بلاتفورم، اوكي؟ دونك كيخدم في لا بلاتفورم ويندوز. فيما الدي ان اس لا كيخدم يعني في جميع لي بلاتفورم، والدي ان اس كيكون يعني متسع كيخرج يعني للريزو بوبليك، فيما الويندوز كيخدم في ان ريزو لوكال، اوكي؟ دونك كذلك هنا نشير باللي هنا الهوست كيدير كما قلنا هاد الفيشي هوست كيدير نفس العمل ديال الدي ان اس، والاليم هوست كيدير تقريبا نفس العمل كذلك ديال الويندوز. يعني الهوست كيدير لا ريزولوسيون دو نو، يعني كيدير لنا ما يسمى بالعلاقه ما بين الهوست مع الدي ان اس، بجوجهم كيديروا العلاقه ما بين لادريس اي بي مع لي زيف كات دي ان وبيان لي نون دو دومين. دابا نشوف شنو هي اف كات دي ان شنو هي بالضبط نون دو دومين. دونك فولي كاليفيد دومين نايم. دونك وفيما الاليم هوست مع الويندوز كيديروا نفس الدور اش كيديروا؟ كيديروا لا كومبينيزون لا غولاسيون اونتر لي زادريس اي بي مع لي نون نيت بيوس. عقلوا على هذه المساله مزيان عفاك ورسخوها عندكم في الدماغ باش ما يعني ما تحيدش لكم مع الوقت. دونك هنا
اوتوماتيكمون فاش كنهضر على الويندا الدي ان اس دونك كنهضر على واحد لا كومبينيزون واحد لا رياليز لا ريلاسيون واحد لا ريزولوسيون كي سيفيكتو فوالا سا فو دير كو هاد لا ريزولوسيون هادي كتدار كناخذو كنلقاو لادريس اي بي انطلاقا من نود دومين ولا نود دومين انطلاقا من لادريس اي بي دونك فيما في ال ام هوست مع الوينز كناخذو لادريس اي بي انطلاقا من النيت بيو النون نيت بيوس ولا النون نيت بيوس انطلاقا من لادريس اي بي كذلك هنا نقدر نقولوا وهذا الشيء غنوقفوا عليه مستقبلا الدي ان اس اوتوماتيكمون كي كديروا يعني انت كتخصص انت كدير ما يسمى ب يعني كتعطي له النون انت يعني انت كتعطيه من عندك كتختار له النون اللي بغيتي فيما الوينز في يعني كيخدم هو بزاف اوتوماتيكمون كيعطي لي النون هو اوتوماتيكمون ممكن دير فيه يعني النون يعني اللي هو مخصص من عندك ولكن في الغالب هو كيعطي لي النون يعني اوتوماتيكمون ما علينا دونك اذا هادو فيما يتعلق بالعناصر اللي ممكن كذلك يديروا لنا ما يسمى بلا ريزولوشن دو نون اوكي وهنا غير باش نتفاهموا اكثر حيت كنقول لا ريزولوشن دو نون اشنو كنقصد بالضبط بها لانه اعتقد ما وضحتهاش مزيان في الاول وباش نزيد نوضح لكم اكثر المهم فوالا دونك حيت كنقول لا ريزولوشن دو نون سا فو دير كو انا عندي واحد السميه وباغي نوصل لها باغي نوصل فين كاينه هاد السميه وحنا عموما كنعرفوا باللي في لي ريزو راه اي بوست اي اكيبمون اون جينيرال ريزو راه الي ايدونتيفي بار سون ادريس اي بي اوكي دونك انا عندي السميه بغيت نوصل لادريس اي بي اوتوماتيكمون خصني واحد ليليمون واحد العنصر اللي غادي نعطيه هاد السميه نقول له عافاك ها واحد السميه اعطيني لادريس اي بي ديال هاد السميه اوتوماتيكمون فاش كنعطيها انا هذيك السميه اللي هي ديك لو نون دوت ولا لو نون دو دومين ولا الفولي كاليفيد نيم دومين ولا دونك كنعطيها له دونك كيقول لي هادي دونك هاك ها لادريس اي بي فاش غتلقاها عاد كنمشي انا ندير الروتاج ديالي ونوصل لهذيك يعني لهذاك العنصر ولا لهذيك اللوت اللي بغيت نوصل لها في الشبكه متفقين اذا هنا خصنا نعرفوا هاد القضيه هذه مزيان دونك كتشبيه ليها مثلا هو في يعني في ديك لا ليست ديال لي كونتاكت اللي عندكم في البورطابل اوتوماتيكمون انت دابا كما قلنا اي واحد ما يقدرش يحفظ مثلا اكثر من 3 ولا 4 ولا 5 ولا 6 ولا 7 ديال يعني لي نيميرو في البورطابل ديالو ولكن كتلقى عنده يعني لا ليست ديال لي كونتاكت كتوصل حتى يعني المئات لي كونتاكت في البورطابل عنده اوكي يعني وكيبغي اي رقم كيقلب كيقول هذا الرقم ديال فلان الفلاني وكيضغط عليه وكيصوني اوكي دونك هذيك السميه كتكون هي مرتبطه بداك الرقم ديال الهاتف لا ميم شوز هنا في لا ريزولوشن دو نو اوتوماتيكمون كيكون عندنا واحد ان سيرفور ولا نقولوا له ان اكيبمون سور لو ريزو اش الدور ديالو هو الدور ديالو هو غير كتجي عنده كتعطيه لو نون دو دومين كيعطيك لادريس اي بي باش ممكن توصل لهذاك ليكيبمون كذلك يقدر يدير يعني لا ريزولوشن انفيرس تقدر تجيب لادريس اي بي ويعطيك كذلك لو نون دو دومين اوكي فوالا وهذا الشيء كما قلنا وغادي نشوفوا كذلك في لي زابليكاسيون الاساس دابا عندي هو تزيد تكبر عندكم ديك الفكره المتعلقه بهذا يعني بهذا الدي ان اس ويعني وباش تمشيو لي زابليكاسيون تفهموني مزيان ويعني ونتواصلوا بطريقه اللي هي جيده اذا ما علينا هنا الوغ غادي نشوفوا شويه هاد لوفيشي هوست راه هضرت عليه شويه ولكن نزيدو نذكروا فيه شويه هاد لوفيشي هوست دونك هاد لوفيشي هوست اون جينيرال كيكون في جميع لي زيكيبمون اللي فيهم دي سيستيم ديكسبلوطاسيون اللي خدامين بالتي سي بي اي بي سو روتروف سور لا بلوبار دي سيستيم ديكسبلوطاسيون ميتون اون اوفر تي سي بي اي بي دونك وحيت كنقول تي سي بي اي بي سا فودير كو راه كنهضر على لي كارت ريزو ديال هاد اللحظه فاش رانا اللي نورمالمون كيتكونيكتاو اوتوماتيكمون وكيمكنوا باش يصيفطوا اشياء عبر الشبكات المعروفه اليوم بلي ستاندرايزاسيون اللي فيها اوكي دونك اون جينيرال اللي كيخدموا كذلك جميع لي بروتوكول اللي كاينين في هاد لابيل يعني عندنا واحد لابيل ديال لي بروتوكول اللي كتخدم معاه تي سي بي بي الاش تي تي بي اليو دي بي فوالا دونك الاف تي بي تيل نت دونك واحد لابيل ديال لي بروتوكول الوغ جميع لي كارت ريزو اللي بامكانها انها تستخدم هاد تي سي بي بي كيكون فيها الفيشي هاد الفيشي هذا اللي كيتسمى فيشي هوست
فوالا مثلا في لي سيستم القدام كان كيكون يعني في لو دوسي ويندوز في السي يعني في يعني في البلاصه فاش كاين عندك لو سيستم ديكسبلوطاسيون في الغالب كيكون في البارتيسيون سي ولا كذا دونك يعني كيكون في الويندوز دونك هنا في لي سيستم جداد اوتوماتيكمون هنا تيكون في هذا الاو تي سي هذا دونك داخل سيستم 32 ويندوز سيستم 32 درايفرز دونك وسط الاو تي سي اوكي كيكون هذا لو فيشي ولا بحثوا دابا في يعني في لي فوالا في هذا لو شوم هذا غتلقاوه عندكم دونك هذا لو فيشي هوست يعني بهذه الصيغه دونك هذه اوكي اذا ما علينا اذا هذا لو فيشي هوست سي تان فيشي يعني عادي جدا كيتحل ب سميتو ب ان ايديتور دو تكست وكيمكن لك يعني تبدل فيه كيما بغيتي وتزيد وتنقص وانسي دو دونك مثلا في لينكس كيكون في هذا كذلك في هذا الدوسي يو تي سي كذلك في لينكس اوكي فوالا دونك وكاين واحد لي فيشي اللي كيكون فيهم هوست ولكن بوان سام سافي دير سامبل كوم اكزامبل ما كيخدمش هو نورمالمون ما غاديش يخدم بحال يعني بحال يعني ما غاديش يدي الدور ديالو غير تو سامبلومون سي ان اكزامبل اوكي دونك هنا هذا لو فيشي هوست كذلك دونك قلنا سي ان فيشي اديتابل avec n'importe quel éditeur de texte يعني ممكن تستعمل اي éditeur de texte دونك وغادي يتفتح لك وغادي تبدل فيه يعني اي حاجه بغيتي اوتوماتيكمون هنا في هذا لو فيشي هذا كل اونتري اللي هي كل ليني اوتوماتيكمون كتكون فيها واحد لاسوسياسيون بين لاي بي مع لو نون ديال لا ماشين كتكون لادريس اي بي espace espace donc le nom de la machine بحال هذا الشكل هذا دونك كنلقاو دونك هنا هذه سي تون ادريس اي بي كتصيفطنا لهذا الموقع بحال الا رانا في ان سيرفور دي ان اس هذا هو لو سيرفور دي ان اس وهكا كيكون وغادي نشوفوا فاش غنديروا لابليكاسيون ان شاء الله في لو سيرفور دي ان اس الا سربينا شويه نقدروا نديروا شي حاجه اليوم يعني تعطلنا غادي نشوفوا الاسبوع المقبل يعني ولا ان شاء الله فيما بعد اذا هنا كتكون يعني لادريس اي بي هكا كيكون لو فيشي ماشي ما كاينش شي تغيير اخر دونك كتكون لادريس دونك اي بي وكيكون هنا لو نون ديال هذيك لا ماشين ولا لو نون دو دومين ولا نون اف كي تي ان دونك اللي يمكن يوصلنا لهذاك الموقع متفقين ولذلك دائما خصنا نعرفوا هذه المعلومه سيل فو بلي كو راه اي موقع اي اكيبمون في الريزو راه لا يعرف الا يعني في الاصل ديالو لا يعرف الا بديك لادريس اي بي ولكن الاصل ديال التعريف هو لادريس ماك كتجي لادريس اي بي دونك كتمكنو باش انه يخرج في الريزو في لاكوش 3 ديال الموديل تي سي بي اي بي وكذلك ديال الموديل اوزي اللي هي لاكوش ريزو دونك وكتمكنوا كذلك باش انه كما قلنا يتواصل في الريزو ويتعرف في الريزو ولكن نورمالمون كيجي هذا لو نود دومين اللي كيكون معروف به كذلك في الانترنت ولكن ضروري من الوجود ديال واحد لو سيرفور اللي سميتو سيرفور دينيس او لا كذلك ممكن هذا لو فيشي هوست يؤدي هذا الواجب بمعنى كيف ذلك ان هذاك لوتيليزاتور اللي بغى يوصل لهذيك لا ماشين اوتوماتيكمون خص يعني كيدير واحد ما يسمى واحد لوردر دو ريزوليسيون يعني من بينات هاد الخطوات اللي كينتقل فيها هو انه كيمشي لهاد الفيشي هوست كيسول كيشوف واش الفيشي هوست واش الي كونفيغوري يعني باش انه يعطي هذيك لانفورماسيون اللي بغى كونسيرنو هذاك لا ريزوليسيون اللي بغى يدير دونك كيمشي كيشوف واش كاين شي ليني اللي كتعرف له هذاك الموقع اللي بغى يدخل له ولا هذاك لو نون دو دومين اللي بغى يدخل له عموما اوكي دونك كيمشي كيقلب الى لقى لادريس اي بي تما ودار لا ريزولوسيون يعني من لو فيشي هوست ما يحتاجش يمشي يعني لو فيشي دي ان اي ولا السيرفور دي ان اس اوكي اذا هنا اش كناخذوا من هذه النقطه كنستافدوا باللي اوتوماتيكمون راه لا ريزولوسيون دو نون يعني او بيان لا ريزولوسيون اللي كيديرها لو دي ان اس كذلك ممكن يديرها ان فيشي اللي سميتو فيشي هوست اوكي وهنا اوتوماتيكمون كتكون واحد لونطري اللي هو ان اونطري اون اونطري عفوا اون اونطري اللي هي بار ديفو اللي هي كما كتعرفوا هاد لادريس فاموز اللي هي 127.0.0.1 اللي كي كتنتمي لا فامي ديال لي زادريس 127.0.0/8 دونك عندنا من 127.0.0
1 حتى 255 255 254 هذه واحد لا فامي اللي كتسمى يعني لوب بيك او بيان لوكال هوست. OK, la carte réseau ديال la machine ديالي automatiquement داكشي اللي قلنا c'est une entrée par défaut. يعني par défaut كتخصك تلقى une fois كتكون la carte réseau ديالك installée correctement automatiquement هاد l'entrée هذا كيكون في الفيشي هوست par défaut اللي كذلك كيعرف la carte réseau. ولذلك تقدر تحيد كاع كل شيء يعني كل يعني الكابل ريزو اللي كابل ريزو جميع اللي كابل ريزو اللي كاينين عندك في الحاسوب ديالك. اوكي ودابا ممكن تجربوا هذيك لابليكاسيون تحيد كاع الكابل ريزو اللي عندك في الحاسوب ديالك وغادي دير واحد الرساله بينغ كتصيفط يعني كومونيكاسيون ل 127.0.0.1 وكيعطيك اجوبه كتلقى اجوبه يعني كتلقى اجوبه اللي كتقول لك باللي فعلا راه هاد لونطري كنعرفوه موجود فيما انك لو درتي يعني ان بينغ لشي ايكيبمون اخر خارج الريزو مثلا الموقع ديال شي موقع من المواقع ودير لو بينغ ولا حتى غير الروتور ديالك يعني فاش غتحيد الكابل ودير البينغ للروتور ديالك ديال اللي انت كونيكتي ليه ديريكتومون واللي كيخرجك لو ريزو بوبليك ما غاديش يعطيك الجواب فيما 127.0.0.1 الا درتي بينغ صيفطي ان بينغ ليها اوتوماتيكمون غادي يعطيك يعني يعطيك جواب اوكي وهذا هذا الجواب كيعني فعلا باللي راك يعني كونيكتي لهذا اللوكال هوست اللي هو كيتعرف ب 127.0.0.1 وحنا كذلك سبقنا شفنا في لي طابل دو غوطاج باللي بارمي لي ليني لي اوبليغاتوار خصهم يكونوا في لا طابل دو غوطاج ديالك هي انك خصك تعرف لا كارت ريزو الا ما عرفتيش لا كارت ريزو ولا ليني ديال التعريف ديال لا كارت ريزو راكم عرفتوه دونك اوتوماتيكمون كنديروا الريزو 127 0 0 0 donc on dira في l'adresse réseau 127 donc 0.0.0 ou في هدف في destination ou bien في réseau ou بالنسبة للماسك automatiquement كنعطيوها slash donc slash 8 اللي هي 255 0.0.0 ou la passerelle, l'adresse passerelle, donc ou bien le passerelle, donc on a 127, voilà, 0.0.1. Donc, ouf, yani, l'interface de sortie, aussi on a 127.0, voilà, .0.0.1, ok. الوغ اوتوماتيكمون اش كنقولوا له كنقولوا له جميع لي زادريس اللي كيتعرفوا بهذا الماسك هذا اللي هما نورمالمون كيما قلت لكم يعني من 127 ولا .0.0.1 جوسكا 127.255.254 donc 1 2 3 4 voilà donc had les adresses كلهم automatiquement اشنو هما donc had les adresses كلهم automatiquement كينتميو لما يسمى بلي زادريس دو لوب بايك وهادو automatiquement اي وحده فيهم يعني من 1 حتى 254 255 254 donc درتي ان بينغ يعني من 127.0.0.1 جوسكا 127.255.255.254 donc درتي عليها ان بينغ واخا انت راك يعني محيد الكابل ديال الريزو automatiquement راه كتلقى واحد لا ريبونس كتجيك واحد لا ريبونس اوكي فوالا دونك ولهذا فكذلك هاد لونطري هذا كنلقاوه باغ ديفو فهاد لي فيشي هوست كذلك يعرف ما يسمى بلا كارت ريزو والمستعمل الى بغى يدير لا ريزوليسيون بغى يعني يدير ريزوليسيون لوكال هوست اوتوماتيكمون كتصيفطو لا كارت ريزو متفقين فوالا إذن كذلك هنا ممكن نقولوا باللي هاد لو فيشي هوست عنده ديزافونتاج ولكن عنده كذلك ديزانكونفينو parmi les avantages ديالو يعني فاسيلمون انك تموديفيه يكفي سولمون دو فوالا دافوار ان اديتور دو تيكست ان لوجيسيال كي فوالا كوم ان لوجيسيال اديتور دو تيكست دونك اوتوماتيكمون اي تو فا دونك يعني انك تطلق به هذا البرنامج هذا الفيشي عفوا دونك اوتوماتيكمون غتحول اللي بغيتي في هذاك لو فيشي اوكي وبطريقه سهله رابيد دونك ما تحتاج يعني
شي ابليكاسيون ولا تحتاج شي سيرفور ولا كذا دونك بكل بساطه بكل سهوله وغادي تدير له يعني التغيير. ولكن الاشكال انه فيه دوت انكونفينيون اللي كيخليه ما يكونش يعني افيكاس ويخدم بالشكل اللي خصو يخدم به في لو ريزو. بروميرمون الي ديفيسيل ا ميتر ا جور بور انترنت دونك باش انك تاخذ جميع لي زادريس ديال الانترنت لي نون دو دومين وديرهم عندك في ان فيشي راه سي تري ديفيسيل ما يمكنش ديرها راه صعيبه جدا خصك شي حاجه يعني اللي كديرها بطريقه اوتوماتيكيه. دونك ما كايناش واحد لا سنتراليزاسيون ما يمكنش مثلا واحد ا ديستانس ويجي ويدير لا ريزولوسيون دو نون عندك انت في هذاك ولا يعني تكون في واحد الريزو ويدير لنا لا ريزولوسيون الفيشي هوست ا ديستانس لا ما يمكنش ما كايناش هاد لا سنتراليزاسيون. كذلك دونك ممكن تدخل اي معلومه وتكون معلومه دونك دي زانفورماسيون نون فيريفيابل تكون معلومه خاطئه تكون معلومه يعني ما عندهاش شي صحه واساس ويعني وتمشي الموقع اللي هو غلط وما عمرك ما تدار لك هاد لا ريزولوسيون وما عمرك ما تلقى يعني الموقع الرئيسي لو انك فعلا بدلتي يعني شي اونطري في هاد الفيشي هوست. دونك من بعد دونك غادي نشوفوا ديك لوردر دو ريزولوسيون الا ما كانش عندك لوردر دو ريزولوسيون كيسبق الدي ان اس على برا هو الاول اوتوماتيكمون انت فاش يكون عندك داك لونطري ديال ديك لادريس اي بي غتمشي ودير لا ريزولوسيون بهذيك لونطري اللي هي ايروني اللي عندك في لو فيشي هوست دونك وما عمرك ما غادي توصل لهذاك يعني لهذاك الموقع ولا لهذيك ليكيبمون اللي كنتي كتقلب عليه انت دونك ما غاديش توصل له. علاش؟ لان لونطري عندك خاطئ في الفيشي هوست ولذلك فممكن يدخلوا دي زانفورماسيون اللي هما دونك خاطئين نون فيريفيابل. اوكي فوالا الوغ هذا اذا كما قلنا فيما يتعلق بهاد لو فيشي هوست. اوكي دونك عرفناه بلي سيستم فيشي كذلك اللي كيدير لا ريزولوسيون بحال لو سيرفور دي ان اس. عرفناه باللي كذلك كاين في هذاك في جميع لي بلاتفورم ديال لي سيستيم اكسبلوطاسيون اللي كيخدموا بتي سي بي اي بي. عرفنا الموقع المكان ديالو في مجموعه ديال لي يعني لي بلاتفورم اي لي سيستيم اكسبلوطاسيون. عرفنا بانه موديفيابل بار ان اديتور دو تيكست. عرفنا بانه كيدير لا ريزولوسيون يعني لادريس اي بي مع النون دو دومين وممكن تدخلوا بسهوله ببساطه كذلك. ولكن عرفنا باللي فيه كذلك دي زانكونفينيون اشياء اللي هي سلبيه من بينتها انه ما يمكنش تدخل جميع لي زادريس اي بي ديال الانترنت ما يمكنش كذلك يعني يدير لك لا ريزولوسيون كما قلنا لجميع لا زادريس اي بي ديال الانترنت. كذلك انه ماشي سنتراليزي كذلك ممكن تدخل فيه يعني معلومات اللي هي خاطئه وما توصلش للنتيجه اللي انت تبغي. اوكي دونك هنا غادي نشوفوا دابا هاد الدي ان اس دونك لو سيرفيس دي ان اس. دونك شفنا لو فيشي هوست دابا بور اليم هوست غادي نوقف عليه من بعد. دابا غادي نشوفوا اللي مقابل الفيشي هوست اللي هو لو سيرفيس دي ان اس. دونك لو سيرفيس دي ان اس دونك سي ان سيرفيس بيان سي ان سيرفور بيان سي ان بروتوكول كي دونك utilise l'architecture client serveur. Ça veut dire dima tangoulalkom hit kan lqaw client serveur billi raha kayn donc des serveurs ou kayn des clients kayn des serveurs li ki yatiou had lkhidma ديال دي ان اس وكيديروا لا ريزولوسيون دو نون وكاين يعني دي كليون اللي يعني كي يتلقاو هاد الخدمه وكيطلبوها وكياخذوها. اوكي دونك كاين عندنا كليون اللي هو كليون دي ان اس وكاين عندنا سيرفور اللي هو سيرفور دي ان اس. الكليون هو غير كيطلب الخدمه وكيتلقى الخدمه وممكن يكون يعني عنصر اللي كتدار له لا ريزولوسيون وفيما السيرفور هو اللي كيعطي هاد الخدمه وكيطلبوها له لي كليون وكيعطيهم هاد الخدمه هادي. دائما كليون سيرفور هذا هو اللي كتعني عندنا باختصار. Donc, c'est nécessite le service, ça nécessite un système d'exploitation du type serveur, Unix, Linux, Windows Server, ainsi de suite. Donc, il y a un serveur DNS automatiquement qui est واحد serveur, واحد système d'exploitation qui يعني هو مصايب باش انه يكون سيرفور بحال يعني كما قلنا لي بلاتفورم ديال ويندوز سيرفر ديال لينكس كذلك. دونك هادو سو سون دي سيستم اكسبلوطاسيون اللي فعلا مصايبين باش يكونوا دي سيرفور متفقين. دونك فوالا هنا اوتوماتيكمون لا يعقل ان واحد لو سيرفور هو كيدير الخدمه ديال يعني لا ريزولوسيون دو نون وعنده ادريس اي بي اللي ماشي هي ستاتيك. دونك لو سيرفور دو بوسيدي اون ادريس اي بي ستاتيك ما يمكنش تكون كتنقل. دونك في كل مره كيبغيو ياخذوا هاد يديروا لي كليون يديروا لا ريزولوسيون دو نو وما كيلقاوش هاد لو سيرفور لا يمكن اوتوماتيكمون خص تكون عنده واحد لادريس اللي هي ستاتيك او لا يكون عندنا واحد العنصر اللي غنشوفوه من بعد اللي هو فوالا ديناميك دي ان اس. دونك هذه حاجه اخرى فوالا. اوكي دونك
le client doit connaître l'adresse IP du serveur. Donc, automatiquement, il a, ما كانش عندنا في جميع يعني لي كليون ديال واحد الريزو ما كيعرفوش هذاك لو سيرفور ولا لادريس اي بي ديال السيرفور الدي ان اس اللي غادي يدير لهم لا ريزوليسيون دو نو، ما عمرهم ما غادي يخرجوا للانترنت. نتوما دابا راكم كونيكتيني معايا في الانترنت، اوكي، وكتشوفوني دابا حاليا. دونك راه لو ما كانش عندكم ان سيرفور دو نو دي ان اس اللي غادي يساعدكم باش انكم ديروا هاد لا كونيكتيفيتي، دونك اوتوماتيكمون ما غاديش تدخلوا مثلا الانترنت، اوتوماتيكمون ما غاديش تدخلوا الموقع. يعني مثلا بغيتي تدخل الجوجل وانت ما عارفش الادريس اي بي ديالو، كدير www.google.fr. لو انه ما كانش عندك يعني لادريس ديال السيرفور دي ان اس مكونفيغوري عندك في لي بارامتر ديال الادريساج ديال تي سي بي بي، اوتوماتيكمون ما عمرك ما تلقى ان سيرفور اللي سميتو دي ان اس، اوكي، عفوا ان سيرفور اللي سميتو جوجل، اوكي، ما عمرك ما غادي توصل له. ولذلك فهاد لو سيرفيس ديال دي ان اس اوتوماتيكمون ولا لو سيرفور ديال دي ان اس خص ديك لادريس اي بي ديالو تكون معروفه عند لي كليون، اوكي. وحنا غادي نشوفوا كذلك دي زابليكاسيون اللي غادي نديروا فيهم هاد القضيه. لا جيستيون سونتراليزي اللي ما كانتش في هذاك لو فيشي هوست دابا عندنا كاينه هنا في هاد لو سيرفيس دي ان اس، اوكي. دونك هنا اوتوماتيكمون هاد لا سنتراليزاسيون، اولا الوصول لهذاك لو سيرفور يعني ا ديستانس، ثانيا اي تغيير ممكن بغينا نديرو كنديرو في السيرفور، دونك اوتوماتيكمون كيتعطى لجميع لي كليون. دونك لي موديفيكاسيون سونت فيت بار لادمينستراتور دو سيرفيس، اوكي. دونك سور ان ريزو لوكال لي ميز اجور بوفت اتر اوتوماتيزي. دونك هنا كنهضروا على ما يسمى ديناميك دي ان اس، عفوا، حيت كنقول ان دي ان اس ان ديناميك دومين نايم سيستم. دونك سي تان اوتوماتيكمون سي تان سيستم دو نو دو دومين ديناميك، دونك الى بغينا نقولو اون فرونسي، اي تان سيرفيس تيير كي سوي vos changements d'adresse IP et vous donne un nom dot statique. Automatiquement, quand on a un nom dot statique, ou est-ce que l'adresse IP que tu voulais, عندك ممكن تكون dynamique, ou est-ce qu'il هو دائما فاش كتبدل عندك l'adresse donc l'adresse IP automatiquement واخا تبدلات l'adresse IP هذا هو اللي قلت لكم قبيله. دونك واخا تبدلات l'adresse IP كيبقى le nom dot دائما عندها statique وكيتدار له la mise à jour عندها عند هذاك لو سيرفور DNS. دونك واللي سول في هذاك le nom dot كي صيفطوه ديريكتومون لهذيك لادريس اي بي، واخا تبدلات واخا هي ادريس اي بي وحده اخرى، ولكن بما ان عندنا لو ديناميك دي ان اس فكيرافقها دائما هذاك لو نون دوت. لو نون دوت ما كيتبدلش، ولهذا قلنا هنا اون فوا كونفيغوري Toutes les changements apportés à votre adresse IP seront mis à jour sur le serveur tiers, donc, mais votre nom d'hôte restera le même. Donc, il y a le même nom d'hôte, où est-ce qu'il y a l'adresse IP automatiquement qui est le. لو هذاك لوط يعني كترافق واخا كتبدل ادريس اي بي كيبقى دائما النو ميم نون دوت، يعني اي واحد قلب على داك لو نون دوت كيلقى كيوصل دائما لهذاك لو بيريفيريك واخا كتبدل ادريس اي بي، لان اكتيفي عندنا وعندنا هاد لو ديناميك دي ان اس، اوكي. دونك هنا كما قلت لكم يعني في الانترنت كنستعملوا هاد الدي ان اس، وهي لا ميثود اللي اوتيليزي في الانترنت. يعني انت كتبغي توصل لواحد الموقع كدير الموقع، ولكن لو سيرفور دي ان اس كيعطيك لادريس اي بي ديالو وانت كتمشي لادريس اي بي، ما كتمشيش للموقع مباشره. ضروري خصك تستعمل هاد لو غي هاد لا ريزوليسيون هادي، ضروري خصك تستعملها. اذا بعد دقيقه بقاو في بلايصكم، انا نرجع عندكم بعد دقيقه ولا دقيقتين باش ما يمشيناش يعني التسجيل، لان التسجيل كيخصو يوقف واحد المده معينه. اذا ساعود لكم، بقاو في اماكنكم. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.